جي السلام عليڪم ڊيئر ويورس مان آهيان مختيار عباسي آپ ديک رهي هين ميرا YouTube channel Mukhtiar Abbasi M A T V توهان ڏسي رهيا آهيو منهنجو YouTube channel Mukhtiar Abbasi M A T V مان اڄ هيء وڊيو مڪس سنڌي ۾ ۽ اردو ۾ ٺاهيان ٿو ته ان ڪري ته جيئن ڪي دوست جيڪي سنڌي نٿا سمجهي سگهن تاڪي اهي هن کي اردو ۾ سمجهي سگهن ڪجھ لوگ سنڌي نهين سمجھ سڪتي هين هماري دوست تو ان ڪي ليي مين يي اردو ۾ بنا رها هون آج ڪا ميرا جو موضوع هي وو بڙا امپارٽنٽ موضوع هي منهنجو تمام گهڻو امپارٽنٽ موضوع آهي ميري زندگي سي وابسته ايڪسپيرينس هي جو هماري زندگي ۾ شامل هي وو ظاهر هي آپ ڪي بي زندگي ۾ شامل هوگا. هي پنهنجو جيڪو مان توهان سان وڊيو شيئر ڪيان ٿو هي پنهنجو منهنجي زندگي جو تجربو آهي ان مان تمام گهڻو مان سکيو آهيان جنهن جو مان ان جو نچوڙ جيڪو آهي اهو توهان سان شيئر ڪيان ٿو يي مين چار چيزين آپ ڪو بتا رها هون جو جس پر آپ عمل ڪرين اميد هي ڪي آپ زندگي ۾ ڪڀي پريشان نهين هونگي توهان جيڪڏهن هنن چئن ڳالهين تي عمل ڪندا ته منهنجي لاء جيڪو آهي سو خوشي ٿيندي ۽ مون کي لڳي ٿو ته توهان ان ۾ مايوس نه ٿيندا. وو اس ۾ جو پهلا نقطه هي وو يه هي ڪي ڪسي سي بي آپ مشترڪه ڪاروبار مت ڪرين چاهي وو آپ ڪا بهترين اڇا دوست هو، رشتيدار هو يا آپ ڪا ڪوئي سگا ڀائي هو. توهان مهرباني ڪري ڪڏهن به ڪنهن سان گڏيل ڪاروبار نه ڪجو، چاهي توهان جو اهو سٺو دوست هجي، رشتيدار هجي يا پنهنجو اوهان جو ڪو سڳو ڀاء هجي. مون ڏٺو آهي، محسوس ڪيو آهي ته پئسو هڪ اهڙي شيء آهي جيڪو رشتن جي وچ ۾ جيڪو آ اهو ديوار بنجي ٿو وڃي، اهو رشتن جو جيڪي آڏو آ اکين جي آڏو کوپرو چاڙهي ٿو ڇڏي. پئسا جو هي وو ايسي چيز هي جو نه دوستي ديکتي هي نه وو رشتا ديکتي هي، پئسا جو هي وو رڪاوٽ بن جاتي هي رشتي ۾. تو اسي ليي جب آپ مشترڪه ڪاروبار ڪرتي هين تو اس مين جب پيسا آتا هي تو آپ ڪي وو ساري رشتي ٽوٽ جاتي هين. دوسرا همارا جو هي نقطه وو يه هي ڪه آپ معاشي طور پر جتني بي تنگ هون ليڪن آپ باهر ملڪ ملڪ سي باهر نه جائين. وو مين اسي ليي ڪهه رها هون ڪه پهلي حالات مختلف ٿي اب حالات مختلف هين اب آپ ڪو وهان روزگار نهين ملي گا. هينئر ٻاهرين ملڪن جون حالتون تمام گهڻيون خراب آهن جنهن جي ڪري توهان ان آسري تي ٿا وڃو ته اسان کي ڪا نوڪري ملندي اهو توهان جو جيڪو آهي سو خام خيال آهي. اڇا هماري جو هي وو تيسري پوائنٽ هي وو يه هي ڪي آپ جب ميٽرڪ ڪرتي هين تو آپ ڪي پڙهني مين اتني دل نهين لگتي تو آپ مهرباني ڪرين پڙهني باقي تعليم آپ پرائيويٽ ڪرين اور اپنا اس مين آپ ڇوٽا سا ڪاروبار شروع ڪرين باقي انٽر، بي اي، ايم اي آپ پرائيويٽ ڪر لين آپ اسي مين ٽائيم مت ضايع ڪرين ۽ توهان جيڪو آهي سو مارڪيٽ ۾ پنهنجو تجربو شيئر ڪيو ان ۾ توهان جيڪو آهي سو ماڻهن ڏي مارڪيٽنگ جو ڪم سکو ۽ ننڍو ننڍو جيڪو آهي سو هنر ڪيو هوڏانهن ميٽرڪ جي جيڪا آهي سو تعليم باقي جيڪڏهن توهان کي تعليم ۾ تمام گهڻي دلچسپي آهي ۽ اوهان ان ۾ هوشيار آهيو ته پوء توهان ڀلي جيڪو آهي سو پنهنجي تعليم حاصل ڪيو ته اهو نقطو آهي تمام اهم نقطو آهي. يه همارا تيسرا نقطه ٿا جو مين ني سنڌي ۾ بتايا اس ڪا ترجمه اردو ۾ هي ڪي باهر باهر جو ملڪ هين وو پهلي ان ڪي حالات مختلف ٿي وهان آدميون ڪي ضرورت ٿي وهان بهت ساري نوڪريان ٿي تو پاڪستان ڪي بهت ساري لوگ باهر جاتي ٿي. خاص ڪر ڪي گلف ڪنٽريز مين ليڪن اب وو حالات نهين رهي اب گلف ڪنٽريز جو هين يا خود اور دوسري بيروني ملڪ هين وهان خود حالات جو هين وو بڙي سنگين هو گئي هين دوسري هماري پاڪستاني حڪمرانو ڪي وجه سي جو خارجه پاليسي هي اس ڪي وجه سي يه پاڪستان ڪا جو امپريشن هي وو غلط هو گيا هي وو انڪو اڇي نظرون سي. वो बाहर वाले मुल्क नहीं देख रहे हैं, खास कर गल्फ कंट्रीज़ है। उसकी बुनियादी वजह जो है वो मजहबी इंतहा पसंदी है, एक्सट्रीमिज़म है, जिसकी वजह से हमारा जो पासपोर्ट है उसकी वैल्यू ख़त्म हो गई है। उसको वो अच्छी तरह से नहीं देख रहे हैं। वो कह रहे हैं कि हर आदमी शायद ये मजहबी इंतहा पसंदी ये है। मजहबी इंतहा पसंदी ने हमें बहुत सारे नुकसान दिए हैं। अच्छा, तो हमारा जो दूसरा नुक़्ता आहे, मुंहिंजो जेको नंढड़ो ॿियो चोथों आख़िरी नुक़्तो आहे, उहो इहो आहे त तव्हां जेको आहे सो वक़्तु ज़ाया न करें। आप वक़्त ज़ाया न करें। आप अगर कुछ भी नहीं करते हैं तो आप एक छोटा सा कारोबार कर सकते हैं। आप 10,000, 5,000 में से भी कारोबार कर सकते हैं, उसमें आपको मुनाफा बहुत मिलेगा। मसलन जो है वो फ्रूट का रेड़ा हो, वो छोले हो, वो छोटे छोटे और कारोबार हो, वो मार्केटिंग हो, वो आप कराची से कुछ ऐसी चीज़ें ले आएँ जो आप अंदरूनी सिंध में, सिंध के बाकी अजला में वो आप भेज दें। बाहर से आप जो चीज़ें आ रही हैं, आजकल ख़ास करके ऑनलाइन बिज़नेस बहुत। त जेकी नौजवान लिखियल पढ़ियल आहिनि ऐं उहे कंप्यूटर हलाइण ॼाणनि था, त उन्हनि खे खपे त उहे ऑनलाइन कारोबार ते तवजो ॾियनि। अॼुकल्ह ऑनलाइन कारोबार जेको आहे सो उहो तमामु उन जो फ्यूचर आहे, उन जो मुस्तक़बिल आहे। जीअं तव्हां ॾिसंदा आहियो, हीअ अली बाबा आहे, दराज़ आहे, उन्हनि सां तव्हां गॾिजी जेको आहे सो लख, 2 लख, 3 लख, 4 लख रुपए ताईं उन्हनि सां इन्वेस्टमेंट गॾिजी करे सघो था। उन में तव्हांजो एतिरी रोज़ी मिलंदी जो तव्हां महीने में 30, 40, 50 हज़ार रुपया आराम सां कमाए वेंदो। उन ते तव्हांखे रिसर्च करण जी थोरी ज़रूरत आहे, थोरी महिनत करण जी ज़रूरत आहे। तव्हां ख़ुदि पाण मार्केटिंग कोन कंदव। उहो अली बाबा, दराज़ा वारा ऐं ॿिया जेके वेबसाइटूं आहिनि, जन जूं तमामु घणियूं मशहूर आहिनि, जिसकी वो मशहूर वेबसाइट्स हैं, दराज़ा हैं, अली बाबा हैं, आप जो हैं वो उनको सप्लाई करें, माल सप्लाई करें। वो अपनी कमीशन काट के बाकी जो प्रॉफिट होगा वो आपको देंगे। तो ये सिस्टम है और उसके साथ ही जो है वो हम आखिरी जो बात आपसे शेयर कर रहे हैं वो ये है कि आप अपनी कमज़ोरी जो हैं वो मुआशी कमज़ोरी हो, वो सेहत की कमज़ोरी हो या वो कोई घरू कमज़ोरी हो या कोई भी कमज़ोरी हो, अगर आपके साथ वो मुंसलिक है तो आप प्लीज़ वो उनको शेयर न करें किसी भी दोस्त से। अगर वो समझेंगे, आपकी कमज़ोरी जब समझेंगे तो वो समझेंगे कि ये ज़रूरतमंद है, कभी ना कभी हमसे कुछ न कुछ।